انت بتخطى نفس كل مرة وتقفل فيديو عرض ما عمرك شفته. تخيل جميع المواد المستخدمة في الكهرباء والسباكة كلها جودة وعليها ضمان والفواتير موجودة. دبلكس بناء شخصي في الصفا، ما شاء الله تتعب وانت توصف، واجهة modern، حجر، إضاءات مخفية، تفاصيل جدا جميلة. شايف جمالية الإضاءة في الداخل اللي اشتغل عليه فنان. شايف هنا الارتداد ما شاء الله تشيل 3 سيارات. طبعا عندك هنا شلال ونافورة وعندك جلسة خارجية، فخامة ما تنوصف ما شاء الله تبارك الله. طبعا لسه ما شفت شيء. شوف هنا كيف التنسيق، عندك مدخل للمجلس مستقل مع دورة مياه، ومدخل مقلط النساء مستقل، وهذا مدخل مقلط النساء. عينك على الإضاءة وشوف الارتفاع. إذا قلت لك صعب تحصل مثله في السوق بالفعل ما امزح معاك. شايف جمالية الدرج في وسط الصالة، وعندك هنا مطبخ. طبعا عاجبني يستخدمون نوافذ ما شاء الله كبيرة ومطلة على الارتداد. انت شايف اللي انا اشوفه، اضاءة جدا جميلة مخفية في الدرج. طبعا هذه الميزة اللي بالفعل نادر تشوفها في الدبلكسات، عندك درج جانبي للسطح تقدر تسوي لك في المستقبل شقة، وعندك درج في وسط الصالة للدور الأول. احنا الآن في الدور الأول، شوف الإبداع معاي، skylight، وعندك هنا ما شاء الله شايف الثريا. طبعا شوف الإبداع اللي موجود في الدور الأول، عندك غرفة نوم 4 في 5، غرفة نوم 4 في 5، دورة مياه مشتركة. عندك هنا الماستر الأول وعندك هناك الماستر الثاني. اللي يميز في دورة المياه ما شاء الله كل شيء عندك modern، الخلاطات، صفايات مخفية. شوف الماستر الثاني ما شاء الله تبارك الله، شوف الإطلالة على الشارع، جمال وفخامة. والجميل طبعا حنا الآن في السطح وعندنا درج جانبي خاص بالسطح، هذا الدرج عندك هذا الدبلكس، وشايف وسع الشارع. طبعا ما راح اعطيك تفاصيل اكثر وما راح اعطيك السعر، اذا جيت يوم السبت راح تشوف بالفعل ان العقار فرصة مقارنة بسعره. موعدني يوم السبت، تواصل معاي للتنسيق.